ٻچے ہوندن جیڑھی منہ چوں کھیر دی خوشبو آندی ہے۔ میں اوجھاں بݨداں میں اے جیڑھی تہاکوں خون دی خوشبو آسی، کیوں جو میں ٻئے خون تے چلدا وداں۔ میکوں خون پویندا تے میں ٹائٹ ہونداں، نہیں تاں ہاں نال ڳوݙے تے اللہ نال ڳالھیں۔ کہیں دے ٻال دے منہ چوں آندی ہے کھیر دی خوشبو تے میݙے منہ چوں آندی ہے خون دی خوشبو۔ لہذا لالا تنویر توں ایویں کر، میݙے واسطے ایجھی خوشبو بھیج توں جیڑھی خون دی خوشبو ختم کر کے تے سینٹ دی خوشبو آوے۔ تہاکوں کجھ نہیں تھیندا، تاں کجھ نہیں گھٹ آندا۔ میں تیݙے ہݨ بھالے چا انتظار اچ ٻیٹھاں۔ لالا تنویر چھوٹی جئی ڈبی میݙے کن ضرور بھیڄیں۔ میں انتظار اچ ہاں، میں ایویں جھپ گھنساں جیویں چور کوں بندہ گردے نال جھپیندا ہے۔ میݙی ڳالھ تے ویڈیو توں کہیں ݙیہدا کھڑا لالا تنویر، ایندا میں جواب ݙیسیں۔